خدای دیکھنا زیوت دینس یہ پان ونی ہے یتھ زمینس خدای دیکھنا زیوت دینس یہ پان ونی ہے یتھ زمینس منشور کیا اس مسلک دان یہ توکن باون واز خان دنیا رستوی او سلسل توسب رستوی بدرگ دل دنیا رستوی او سلسل توسب رستوی بدرگ دل کرا ماتھا تھو یکسان یہ توگن باون واز خان رب سن بندشک شافی بایا حنفی چی ہو بندے خدایا رب سن بندشک شافی بایا حنفی چی ہو بندے خدایا مگر چھ نیائی تہندی پلیس تھان یہ توگن باون واز خان کنی چھ دنیا کنی چھ آخرت کنی چھ منزل کنی سی پر پر کنی چھ دنیا کنی چھ آخرت کنی چھ منزل کنی سی پت پت زد کیاز پانوئی گئی انسان یہ توکن باون واز خان ہمس تہ دینچ دعوا داری یمس تہ خبری خدا چھ بری یمے اکس اک دشمن زان یہ توکن باون واز خان کنی خدایا کنی رسولا کنی قرآنا کنی اصولا کنی خدایا کنی رسولا کنی قرآنا کنی اصولا تھک کیا چھن تیل لڑائی وان یہ توگن باون واز خان میوٹ کوتا شودہ اتواس میوٹ کوتا شودہ اتواس سگئی تہنز بڑائی وائی زن زد پانوانی سچن ہمان لڑائی میوٹ کوتا شودہ اتواس سگئی تہنز بڑائی وائی زن زد پانوانی سچن ہمان لڑائی ماشاءاللہ جزاک اللہ